आइए अब मैं इसके बाद इसी फ़ारा के मुसाहिम नंबर 5 अब्दुल्ला कंथारिया मुतालिम दर्जे अरबी अव्वल को पेश करता हूँ। ये भी रिवायत हफ्सा को इसी ख़ास तरीक़ से तीनों के अफ़्यात में पढ़कर सुनाएंगी। मुसाहिम नंबर 5 अब्दुल्ला कंथारिया। मुसाहिम नंबर 5 अब्दुल्ला कंथारिया। أنا أقرأ برواية حفص عن الإمام عاصم الكوفي من طريق أبي الحسن الهاشمي عن أبي محمد عبيد بن الصباح من كتاب الشاطبية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. والذين هم عن اللغو معرضون. والذين هم للزكاة فاعلون. والذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين. فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون.
والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم والذين هم على صلواتهم يحافظون. أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. ولقد خلقنا الإنسان من سلالة من طين ثم جعلناه نطفة في قرار مكين. ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما. ما شاء الله. فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام
ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين. ما شاء الله ما شاء الله. ثم إنكم بعد ذلك لميتون ثم إنكم يوم القيامة تبعثون. ثم إنكم يوم القيامة تبعثون. ولقد خلقنا فوقكم سبع طرائق وما كنا عن الخلق غافلين. ما شاء الله ما شاء الله. سبحان الله. ولقد خلقنا فوقكم سبع طرائق وما كنا عن الخلق غافلين. ما شاء الله. وأنزلنا من السماء ماء بقدر فأسكناه في الأرض. وأنزلنا من السماء ماء بقدر فأسكناه في الأرض. وإنا على ذهاب به لقادرون. وشجرة تخرج من طور سيناء تنبت بالدهن وصبغ
صبغ وإن لكم في الأنعام لعبرة نسقيكم مما في بطونها ولكم فيها منافع كثيرة ومنها تأكلون وعليها وعلى الفلك تحملون. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر أن الفلك تجري في البحر بنعمة الله ليريكم من آياته إن في ذلك لآيات لكل صبار شكور. وإذا غشيهم موج كالظلل دعوا الله مخلصين له الدين فلما نجاهم إلى البر فمنهم مقتصد وما يجحد بآياتنا إلا كل ختار كفور. يا أيها الناس اتقوا ربكم واخشوا يوما لا يجزي والد عن ولده ولا مولود هو جاز عن والده شيئا إن وعد الله حق فلا تغرنكم الحياة الدنيا ولا يغرنكم بالله الغرور. إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت. إن الله عليم خبير. صدق الله العظيم.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ قال إبراهيم رب اجعل هذا البلد آمنا واجنبني وبني أن نعبد الأصنام رب إنهن أضللن كثيرا من الناس فمن تبعني فإنه مني ومن عصاني فإنك غفور رحيم. ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون. ربنا إنك تعلم ما نخفي وما نعلن وما يخفى على الله من شيء في الأرض ولا في السماء. الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق إن ربي لسميع الدعاء. صدق الله العظيم. قرأ بها الشاطبي على النفسي وقرأ على ابن غلام الفرس وقرأ على أبي داود سليمان بن النجاح وقرأ على الداني. قرأ الداني بها على الشيخ أبي الحسن طاهر بن غلبون وقرأ على أبي الحسن الهاشمي وقرأ على الأشناني وقرأ على أبي محمد عبيد بن الصباح وقرأ على حفص وقرأ على عاصم الكوفي رحمهم الله تعالى. ما شاء الله. माशाअल्लाह अरबी अव्वल का तालिब इल्म है। कितना अच्छा उठान है। अल्लाह ताला इनको नज़र बस से बचाएं। ये अगर मेहनत करें बेहतरीन पढ़ने वालों में शुमार होगा। कातिब नूरुद्दीन साहब का लड़का है। कातिब नूरुद्दीन साहब का लड़का है। ओहो माशाअल्लाह आपका बेटा है। यानी बड़ी खूबी की बात यह है कि जुर्अत है। ये एक चीज़ जब तक अपने अंदर आप जुर्अत पैदा नहीं करेंगे पढ़ ही नहीं सकोगे। जहाँ तुम मरूब हुए तुम्हारा पढ़ना सब ख़त्म। ये बड़ी खूबी इस बच्चे के अंदर ये है कि जुर्अत के साथ इसने पढ़ा है। माशाअल्लाह अल्लाह मज़ीद फज़ीद। माशाअल्लाह। सामिईन दी वक़ार, हमारे ये मुसाहिम लजना से इसी साल वाबस्ता हुए और पहले ही साल में ज़ैली मुसाबक़े में मेयारी नंबरात हासिल करके यहाँ तक पहुँचे और किसी जलसे में उनकी ये पहली क़िरात है। मैं उनकी इस हिम्मत और जुर्अत पर मुबारकबाद पेश करता हूँ। बारगाह रब्बुल इज़्ज़त में दस्तब दुआ हूँ कि अल्लाह ताला उनकी परवाज़ को बुलंद फरमाएँ। अज़ीज़म अब्दुल्ला कंथारिया के लिए भी मुताद्दिद इत्र की शीशियाँ, मुख्तलिफ़ पैकेट, 1020 रुपये और दीगर कुछ अशिया मौसूल हुई हैं। मौसूफ आकर अपना इनाम हासिल कर लें।